پیش کیجیے بہت ساری تالیاں ارشد وان صاحب کی. میرے والوں جی سارے دوستوں السلام علیکم. پہلی گل کہ میں کہنا چاہوں گا کہ رانا نگر صاحب جڑے نے یہ سپین تو تر کے میرے استاد جی میں انہوں کو سوال لگی. اور ایک اج دے مشاعرے کی سب تو وڈی تے منفرد گل جڑی ہے وہ یہ ہے کہ اسی اس مشاعرے دے وچ 3 سکے بھائی حصہ لے رہے. ڈاکٹر سفارش علی وان صاحب یہ میرے کو چھوٹے نے انہوں نے چھوٹے ملک ظفر وان صاحب میں جناب ارشد سر ایک کتھا جینے کا کوئی بہانہ دے دے جینے کا کوئی بہانہ دے دے میرے مالک مجھے آشیانہ دے دے. جینے کا کوئی بہانہ دے دے میرے مالک مجھے آشیانہ دے دے. تو مجھ سے میرا قلم چھین لے تو مجھ سے میرا قلم چھین لے یا مجھے انداز عارفانہ دے دے. تو مجھ سے میرا قلم چھین لے یا مجھے انداز عارفانہ دے دے. پردیس دے والے نا جناب ایک کتا عمرہ لمے پینڈے پہ گئے راہ وچ ہو گیا راتاں. عمرہ لمے پینڈے پہ گئے راہ وچ ہو گیا راتاں تے پھلاں ورگی زندگی وچوں ملیاں درد سواتاں. پھلاں ورگی زندگی وچوں ملیاں درد سواتاں تے چھڑیا دیس بدیسی ہو کے ککھاں نالوں ہونے ہو گئے. چھڑیا دیس بدیسی ہو کے ککھاں نالوں ہونے ہو گئے. سچ سے آنے آخی ارشد سکھنے نال بڑھاتا. سچ سے آنے آخی ارشد سکھنے نال بڑھاتا. سر پنجابی کلچر ہم تھوڑا جا پہلی گل ایک میں گل کرنا ضروری اس میں نہ کہ بہت بڑے بڑے استاد نے کہ منو سٹیج پہ بٹھایا گیا میں اپنے آپ کو اس قابل نہیں سمجھ رہا کہ اسی پردیس دے وچ ساڈا جڑا شعر کہنا یا لکھنا ٹائم اپنے کام تو ٹائم چاہ گئے یہ ایڈے ایڈے بڑے استاداں نے یقین کرو کہ بہت زیادہ خوشی اور بہت زیادہ فخر ہے. سر بابا بلے شاہ دی روح خاتم کر کے کچھ چند لفظ لکھے آ بلیا تو اپنا پنجاب ویکھ لے. آ بلیا تو اپنا پنجاب ویکھ لے ایتھے دھرتی تے سڑدے گلاب ویکھ لے. آ بھولیا تو اپنا پنجاب ویکھ لے ایتھے دھرتی تے سڑدے گلاب ویکھ لے. جتھے پھل سی چمیلی بیلا کھل دے جتھے پھل سی چمیلی بیلا کھل دے اج لہو نال ہوئی آ سراب ویکھ لے. آ بھولیا تو اپنا پنجاب ویکھ لے. آ بھولیا تو اپنا پنجاب ویکھ لے. تے کونڈ الڑا نے کدھرے گواچ گئے کونڈ الڑا نے کدھرے گواچ گئے ہن چہریاں تو اترے نقاب ویکھ لے. آ بھولیا تو اپنا پنجاب ویکھ لے. تے ایتھے نشیاں نے پٹے تیرے گبرو ایتھے نشیاں نے پٹے تیرے گبرو اور رول گئے وچ چرسا شراب ویکھ لے. آ بھولیا تو اپنا پنجاب ویکھ لے. آ بھولیا تو اپنا پنجاب ویکھ لے. سر سندھ آسمانے دی گل ہے تھوڑی جی جتھے 5 دریا سی تیرے شوق دے جتھے 5 دریا سی تیرے شوق دے آج سک گئے نی راوی دے چناب ویکھ لے. آ بھولیا تو اپنا پنجاب ویکھ لے ایتھے دھرتی تے سڑدے گلاب. سر تھوڑا جا اپنا کلچر میرا خیال ہے کہ میں واقعی زبان دے میں زیادہ سمجھ نہیں سکتا لیکن دوستاں نے کچھ کیا میرا بھی کوئی کلام وہ رلتا میرا ہورے کتنے گم گئی چرخے مدانیاں ہورے کتنے گم گئی چرخے مدانیاں تے پتہ لے کے پیٹا والا آؤندیاں سوانیاں. ہورے کتنے گم گئی چرخے مدانیاں تے پتہ لے کے کھیتاں وال آؤندیاں سوانیاں تے کاڑنی دا دودھ تے ملائی بھی گواچ گئی. کاڑنی دا دودھ تے ملائی بھی گواچ گئی دھاریدار سرما سلائی بھی گواچ گئی. کاڑنی دا دودھ تے ملائی بھی گواچ گئی دھاریدار سرما سلائی بھی گواچ گئی تے دکھاں وچ سبنا دے دل کٹھے سی ڈول دے تے شام ویلے رکھاں اُتے پنچھی سی بول دے تے سیروں تو چنی لے گئی ولیاں سویراں نے سیروں تو چنی لے گئی ولیاں سویراں نے ٹوٹ گئے چھنے تے گواچیاں چنگیراں نے. سیروں تو چنی لے گئی ولیاں سویراں نے
ਟੁੱਟ ਗਏ ਛੰਨੇ ਤੇ ਗਵਾਚ ਗਏ ਚੰਗੇਰਾਂ ਨੇ ਤੇ ਹੱਲ ਤੇ ਪੰਜਾਲੀ ਹੋਰੇ ਜੋਗਾ ਕਿੱਥੇ ਰਹਿ ਗਏ ਹੱਲ ਤੇ ਪੰਜਾਲੀ ਹੋਰੇ ਜੋਗਾ ਕਿੱਥੇ ਰਹਿ ਗਈਆਂ ਚੰਗੀ ਉਹ ਨਿਭਾਵੇ ਵੱਡੇ ਯਾਦਾਂ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਈਆਂ ਚੰਗੀ ਉਹ ਨਿਭਾਵੇ ਵੱਡੇ ਯਾਦਾਂ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਈਆਂ سر تھوڑا جہا ایک نظم ہے تیرے دیتے ہوئے زخم آج بھی رستے ہیں تیرے دیتے ہوئے زخم آج بھی رستے ہیں تے تیرے ہون دا پتہ دستے ہیں پتہ نہیں کیوں ساون دی روت آج بھی میریاں اکھاں چو پانی وستا ہے ساون دی روت آج بھی میریاں اکھاں چو پانی وستا ہے تے تیرے ہون دا پتہ دستا ہے پتہ نہیں کیوں اج بھی بہار دے اد کھلے گلاب اج بھی بہار دے اد کھلے گلاب میرے تے ہس دے تے تیرے ہون دا پتہ دستے ہیں پتہ نہیں کیوں سر ایک آخری آٹھا اس تو بعد جناب جی صبر کرنا پہنگا سٹیج کو بھئیے تھے عرض کیتا جناب جند جان حوالے عشق دے جند جان حوالے عشق دے اسا دیوے بالے عشق دے جند جان حوالے عشق دے او اسا دیوے بالے عشق دے اسا ہجر سزاواں پوگیاں اسا ہجر سزاواں پوگیاں اسا پاپڑ بالے عشق دے اسا ہجر سزاواں پوگیاں اسا پاپڑ بالے عشق دے او اسا پیلے زہر پیالے اسا پیلے زہر پیالے او ساڑے جسے ٹالے عشق دے ساڑے جسے ٹالے عشق دے تے اسا نفس اپنے نو پھوکیا غور کرو شیر اسا نفس اپنے نو پھوکیا ہوئے پھر اجالے ہوئے پھر اجالے عشق دے اسا نفس اپنے نو پھوکیا ہوئے پھر اجالے عشق دے ایتھے ارشد جتنے ہار کے ایتھے ارشد جتنے ہار کے اے کھیڑ نرالے عشق دے جند جان حوالے عشق دے اساں دیوے بالے عشق دے بہت شکریہ جناب بہت مہربانی جناب ساری جنابیاں جناب میں بہت مشکور ہاں کہ ساڈے حاصل جناب انہاں بندوبست کیتا تے تواڈے نال بہن دا ملن دا ملاقات کرن دا سانوں جڑا نا او ٹائم میسر آیا بہت مہربانی بہت شکریہ آپ بھولیا تو اپنا پنجاب میں کیا خوبصورت حاشر صاحب کمال بہت خوبصورت آپ بہت خوبصورت تشریحات آپ اور اب میں ہمارے آج کے صدر محفل انتہائی نفیس انسان سے میری ملاقات آج پہلی مرتبہ ہوئی ہے اور لیکن پہلی ملاقات ہی دل میں اتر گئی ہے انتہائی نفیس انسان بہت ساری تعلیموں کا استقبال کرنا ہے اپنے جناب مولانا نیر اقبال صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ سب سے پہلے میں محترم جناب افضل راہی صاحب کا شکریہ ادا کرتا ہوں اور طارق منیر صاحب کا محترم جناب ساجد صاحب کا محترم جناب ڈاکٹر سعید الفت صاحب کا محترم جناب اقبال درویش صاحب کا محترم جناب ارشد آوان صاحب کا جو تشریف لائے میرے ایک ہی کال پر اور محترم جناب ظفر آوان صاحب کا اور محترم جناب قیس صاحب کا برحال میں سب کے نام شاید نہ لے سکوں اور محترم جناب ضیاء اللہ صاحب کا اور محترم جناب عظمت صاحب کا اور محترم جناب امین سندھو صاحب کا میں برحال میں معذرت چاہتا ہوں کہ مجھے شاید سارے نام یاد نہ ہوں اور سب کا میں شکریہ ادا کرتا ہوں کہ وہ تشریف لائے اور اس محفل کو رونق بخشی
عرض کیا ہے، حمدی 2 شعر ہیں پہلے جو کہ قابل غور فکر ہے. ماضی، حال، مستقبل. ماضی، حال، مستقبل جہاں دیکھ رہا ہے وہ. غور طلب بات ہے. کیا بات. ماضی، حال، مستقبل جہاں دیکھ رہا ہے وہ، یہ تینوں زمانے یکساں دیکھ رہا ہے وہ. کیا بات. شکریہ جی، شکریہ شکریہ شکریہ. ماضی، حال، مستقبل جہاں دیکھ رہا ہے وہ، یہ تینوں زمانے یکساں دیکھ رہا ہے وہ. زمین، سورج، چاند، ستاروں کی مشکیں ہیں بندھی ہوئی. زمین، سورج، چاند، ستاروں کی مشکیں ہیں بندھی ہوئی. لا الہ الا اللہ کا گماں دیکھ رہا ہے وہ. شکریہ شکریہ. ہر شے قبضہ قدرت میں ہے ہر سو. ہر شے قبضہ قدرت میں ہے ہر سو. ادھر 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 وہاں یہاں دیکھ رہا ہے وہ. شکریہ جناب. اب کیونکہ اتنے دوست یہاں سے گزر کر گئے ہیں تو مجھے محسوس ہو رہا ہے کہ مجھے سب کا جواب دینا پڑے گا، ایسا لگ رہا ہے مجھے. جی ہاں، اچھا جی. پہلے میں ایک چھوٹی سی غزل پیش کرتا ہوں. جی بالکل دانے آئیں گے. جی بالکل آئیں گے. جو تھے راز دل وہ چھپانے پڑے. جو تھے راز دل وہ چھپانے پڑے، تیرے ستم ناحق اٹھانے پڑے. شکریہ. جو تھے راز دل وہ چھپانے پڑے، تیرے ستم ناحق اٹھانے پڑے. مٹائیں گے تاریکیاں تیرے نگر کی. مٹائیں گے تاریکیاں تیرے نگر کی، گر خون سے دیے بھی جلانے پڑے. شکریہ. پیارے سوغات ہیں رنج تیرے. پیارے سوغات ہیں رنج تیرے، وہ گلدان دل میں سجانے پڑے. شکریہ جی. پیارے سوغات ہیں رنج تیرے، وہ گلدان دل میں سجانے پڑے. بچا نہ سکا جب تیرے گھر کو میں، بچا نہ سکا جب تیرے گھر کو میں، مجھے اپنے گھر بھی جلانے پڑے. شکریہ شکریہ. بچا نہ سکا جب تیرے گھر کو میں، مجھے اپنے گھر بھی جلانے پڑے. سوری. وہ نفرت بھرے بیج بونے لگا تو، غور طلب. وہ نفرت بھرے بیج بونے لگا تو، مجھے پیارے پرندے اڑانے پڑے. شکریہ شکریہ. اب میرا خیال ہے کہ میں ٹائم کافی ہو گیا. اچھا جی، یہ غزل ہے. مسکان تیری قسم سے پیاری ہوتی ہے. شکریہ. مسکان تیری قسم سے پیاری ہوتی ہے، ہم نے اس پہ جان ماری ہوتی ہے. مسکان تیری قسم سے پیاری ہوتی ہے،
हमने उस पे जान भी वारी होती है, मुद्दत तक उनसे खुशबू महसूस करें, मुद्दत तक उनसे खुशबू महसूस करें, जिन हाथों से जुल्फ सवारी होती है। शुक्रिया जी, शुक्रिया। मुद्दत तक उनसे खुशबू महसूस करें, जिन हाथों से जुल्फ सवारी होती है। शुक्रिया जी। उन जुल्फों को भूल भी पाए कैसे हम, उन जुल्फों को भूल भी पाए कैसे हम, जिनके नीचे उम्र गुजारी होती है। शुक्रिया। उन जुल्फों को भूल भी पाए कैसे हम, जिनके नीचे उम्र गुजारी होती है। नजरों से जब छूने लगता हूँ रुखसार, नजरों से जब छूने लगता हूँ, शुक्रिया शुक्रिया। नजरों से जब छूने लगता हूँ रुखसार, आंचल से दीवार तुम्हारी होती है। शुक्रिया। नजरों से जब छूने लगता हूँ रुखसार, आंचल से दीवार तुम्हारी होती है। चीर के दिल पहले दिखलाते थे नैयर, चीर के दिल पहले दिखलाते थे नैयर, हमसे भी अब पर्दादारी होती है। शुक्रिया। चीर के दिल पहले दिखलाते थे नैयर, हमसे भी अब पर्दादारी होती है। मैं पेरिस में था तो मुझे एक दोस्त ने फोन किया, तो फिर मैंने उस पर एक मकालमा लिखा है छोटा सा, तो वो आपके लिए। मुझसे एक दोस्त ने फोन पे बात की, गौर का गौर, मुझसे एक दोस्त ने फोन पे बात की, याद वो कराने लगा पहली मुलाकात की। मुझसे एक दोस्त ने फोन पे बात की, याद वो कराने लगा पहली मुलाकात की। कहने लगा नैयर भाई आपने पहचाना नहीं, कहने लगा नैयर भाई आपने पहचाना नहीं, कहा उसे कमजोर है नजर दूर के हालात की। कहने लगा नैयर भाई आपने पहचाना नहीं, कहा उसे कमजोर है नजर दूर के हालात की। बोले वो मैं सरकार कान के नजदीक हूँ, बोले वो मैं सरकार कान के नजदीक हूँ। मैंने कहा तस्वीर नजर नहीं आई चेहरा सौगात की। शुक्रिया। मैंने कहा तस्वीर नजर नहीं आई चेहरा सौगात की। कहा उसने याद रहे शायद मुझे ये उम्र भर, कहा उसने याद रहे शायद मुझे ये उम्र भर, आपकी शरारत इस जुर्रत हरकत की। शुक्रिया शुक्रिया। नैयर भाई इस तरह प्लीज मुझसे मजाक तो ना करें, नैयर भाई इस तरह प्लीज मुझसे मजाक तो ना करें, इस तरह इंसल्ट हुई मेरे जज्बात की। शुक्रिया जी शुक्रिया जी। दोस्त कहते हैं कि दाणियां की भी गल सानू सुना दे। पंजाबी दे विच उर्दू पंजाबी रली मिली सानू आउंदी है। जे साडे घर भी दाने हुंदे, जे साडे घर भी दाने हुंदे ते असीं भी बड़े सियाणे हुंदे। शुक्रिया। जे साडे घर भी दाने हुंदे ते असीं भी बड़े सियाणे हुंदे।
ना थकदे मत्तां देंदे लोकां, ना थकदे मत्तां देंदे लोकां ते लोकी बाल अयाणे हुंदे। ना थकदे मत्तां देंदे लोकां ते लोकी बाल अयाणे हुंदे। जे साडे घर भी दाणे हुंदे ते असीं भी बड़े सियाणे हुंदे। ओ खांदे मार चुप रहिंदे बेली, ओ खांदे मार चुप रहिंदे बेली, रोड़े साडे मखाणे हुंदे। ओ खांदे मार चुप रहिंदे बेली, ते रोड़े साडे मखाणे हुंदे। जे साडे घर भी दाणे हुंदे ते असीं भी बड़े सियाणे हुंदे। सब गल्लां चंगियां मंदियां जरदे सारे ही, हैं जी सारे ही। सब गल्लां चंगियां मंदियां जरदे, ना रुसे यार मनाने हुंदे। जे साडे घर भी गाने हुंदे ते असीं भी बड़े सियाणे हुंदे। असीं जेबां भरियां रखदे नोटां, असीं जेबां भरियां रखदे नोटां ते पिंड दे लोग नमाणे हुंदे। जे साडे घर दाणे हुंदे ते असीं भी बड़े सियाणे हुंदे। ना टुटदी यारी इस दौलत पिछे, ना टुटदी यारी इस दौलत पिछे, ना लभे यार गवाणे हुंदे। जे साडे घर भी गाने हुंदे ते असीं भी बड़े सियाणे हुंदे। घरां च कोई घर घराना नहीं है। घरां च कोई घर घराना नहीं है। घरां च कोई घर घराना नहीं है। नहीं पिंडां दे पिंड घराने हुंदे। जे साडे घर गाने हुंदे ते असीं भी बड़े सियाणे हुंदे। ਪੈਰਿਸ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਲਿਖੀ ਸੀ ਗੋਰੀਆਂ ਅਨਵਾਨ ਹੈ ਜੀ ਹਾਂ। ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਬਾਹਰ ਗਏ ਨੇ ਨਾ ਜੀ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਬਖੂਬੀ ਅੰਦਾਜ਼ਾ ਹੋਏਗਾ ਕਿ ਉੱਥੇ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਦੇ ਮਾਮਲਾਤ ਨੇ। ਗਲੇ ਮੁਸੀਬਤ ਪਾ ਲਈ ਠਾਈ, ਗਲੇ ਮੁਸੀਬਤ ਪਾ ਲਈ ਠਾਈ, ਘਰ ਵਿੱਚ ਜਿੰਨਾ ਭਾਲੀਆਂ ਨੇ। ਗਲੇ ਮੁਸੀਬਤ ਪਾ ਲਈ ਠਾਈ, घर विच जिन्ना भालियां ने। उत्तों नजर आवन गोरियां विचों दिल दियां कालियां। गले मुसीबत पा लई ठाई, घर विच जिन्ना भालियां ने। उत्तों नजर आवन गोरियां विचों दिल दियां कालियां ने। ब्यूटी पार्लर गुट कटाण मुंडियां वांग नजर आन। ब्यूटी पार्लर गुत कटान मुंडियां वांग नजर आन। सूरत जिवें असल वहान, असां मूंह विचों ਉਂਗਲਾਂ पा लईआं ने। ब्यूटी पार्लर गुत कटान मुंडियां वांग नजर आन। सूरत जिवें असल वहान, असां मूंह विच ਉਂਗਲਾਂ पा लईआं ने। खिचण सूटे नाल शराबां, बहन बार विच वांग नवाबां। खिचण सूटे नाल शराबां, बहन बार विच वांग नवाबां। अजब रिवाज लीरां कपड़े, शर्मा अखां ला लईआं। अजब तमाशे, शुक्रिया, अजब तमाशे वेखे आके समुंदर कंढे उत्ते जाके। अजब तमाशे वेखे आके समुंदर कंढे उत्ते जाके। धुप पे सेकन छतड़ी ला के।
अजब तमाशे वेखे आके समुद्र कंढे उत्ते जाके तो टीवी जो बीच का देखा है सीन तुहानू बखूबी अंदाजा हो गया कि किस तरह उन्होंने चकड़ियां लाइया होंदियां ने। अच्छा चलो ठीक है। अजब जी शुक्रिया। अजब तमाशे वेखे आके समुद्र कंढे उत्ते जाके धुप पे सेकन छतड़ी ला के सारियां हद्दां मुका लियां। शुक्रिया जी। दुनिया सजना तिलकन वेड़ा बच जावे इत्थे वेखो केड़ा। दुनिया सजना तिलकन वेड़ा बच जावे इत्थे वेखो केड़ा। पंजे उंगलां नहीं बराबर चंगियां रब बचा लियां ने। हैवें ना तू कर बद खोई सिर किसे तो ला ना लोई। हैवें ना तू कर बद खोई सिर किसे तो ला ना लोई। खादियां कच्चियां